أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا هل أدلكم على تجارة الآية दीजिएगा दिल खिताब कई मोमिनान होता और यकीनन कदी की मोमिनान होता देवदासी तिजारत खबर वर्क चिपागी बागी सड़ी तखलासुल मिलावी की दादा भी दर्दनाक ना खोया साथे जन्मतो चिदा तिजारत सूरी ने वरना का हकीकत गिरावले दाजवान दारापुल वाला हम अल्लाह ने वजह ये हुई या अय्युहल्लज़ीना आमनू ऐ मोमिनानो हल अदुल्लुकुम हल रावण और दा हल इस्तिफाम दपारा द तशवीश दी शौक दिलावण समझ हल अदुल्लुकुम आया राशई खबर दर कमाता सोता अला तिजारतिन पयोदासी तिजारत बांधी तुंजी कौम चिखलास बगी तासो मिन अज़ाबिन अलीम दाज़ाब दर्दनाक ना दाज़ाब दर्दनाक ना हकीकत देखा चिदा वाजिब तिजारत एवज गदी तिजारत तफसील दर तकी चिदा संग तिजारत तुमिनुना ईमान और रावड़े बिल्लाही पतोहीद और अल्लाह बांधी और पर रसूल और अल्लाह बांधी व तुजाहिदूना और जिहाद और कवई फी सबीलिल्लाह पलार आदा अल्लाह की बि अमवालिकुम पलगवल तमालुनु अखबलु सरा व अनफुसिकुम और पकरूल तजालुनु अखबलु सरा ये जबरदस्त तिजारत है। अगर उर्दू शायरी कना जान दी हुई उसी की है हक तो ये है कि हक अदा नहीं हुआ जान पूरा करेगा वो हक दादे कि हक अदा नहीं सही नहीं नुज़का ये हुई तुमिनुना बिल्लाही ईमान और रावड़े पतोहीद और अल्लाह बांधी और पर रसूल और अल्लाह बांधी व तुजाहिदूना और जिहाद और कवई फी सबीलिल्लाह पलार आदा अल्लाह के बि अमवालिकुम फलगुलु तमालुन अखबलु सरा व अनफुसिकुम और पकड़ाओ तजालुन अखबलु सरा व तुजाहिदूना जिहाद कवई या साथई दा जिहाद न दे दा दखलु दला सबना बशो यकीन साथो दा दखलु दला सब उलमा अखलु दला सबना बशो जिहाद दखलु दला सबना बशो मदारिस दखलु दला सबना बशो ज़दाने चीरा अग्यार वो पर संगड़ी कड़े भाई खुशियात तरकदी तक नुकसान रसवले ने अखबल और रसूल वरना जिहाद योलू है शोर और यकीनन योदा से चौबला चिदा द फर्ज न कत न राकुशी या फर्ज आइन दनु या फर्ज किफायत उलन सवा अखबल दला से खराब शो नुज़का ये हुई ज़ालिकुम खैरुल लकुम दा वरदी सासु दपारा इन कुंतुम तालमूना कचरिता सु पूही गई कचरिता सु पूही उस बुरा इनामात तो गोरा था
تؤمنون بالله ایمان راوړه په الله او په رسول باندې jihad کوا په مال باندې کوا په ځان باندې کوا یعنی مال او جان ټول د الله په لار کې ولګوا نشود الاول انعامات وکیلا سنور انعامات یغفر لكم ذنوبکم بخنا باو کی تاسو تا د گناہوں استاسو یو ويدخلكم او داخل بکی تاسو جناتین باغون ہوتا تجری من تحتها الانہار جاری بوی لاندی دون ہوتا غینا نهرنا یا دویم امانا تجری جاری دی دلاندی دا محلات دا غینا نهرونا اسلوہ وزن بنی چی بس یخنی چوبو پریوان دیا اچھی یخنی دیر و جویا درخ خطا ستا پا دیسلوہ کی کوبو سیاست کی اس رضی نیدی چی بیا بقاری ابیتا ہوتا ٹانگئی یار ساخت کاری خودی خو پنی گواڑا و سترگی و سم کولاو سترگی کولاو چی و سم ستاگو سترگی کولاو نشوی کلب کولاو اللہ دی رحمو کی قرآن یو عجیب کتاب دے انقلابی کتاب دے دادا سی کتاب دے دیتا تا دا ملک دا اصلاح لپارا ہم قوانین ذکر گئی دادا سی کتاب دے دا کور دا اصلاح لپارا ہم قوانین ذکر گئی اے دا علاقی او دا کلی دا سمول لپارا ہم تا دے باقاعدہ قوانین ذکر گئی سورت بلدوں کو رکھا دا ملک دا اصلاح لپارا سلور قوانین ذکر گئی دا کور دا اصلاح لپارا اتلس قوانین ذکر گئی دا کلیو دا علاقی دا اصلاح لپارا چی مشر بسوگی دا مشر صفات بسی اگر صورت بلدوں کو رکھا فرمان دے سوئیو چاہتا ہوئیو اللہ دے بلدول رحمہ کی وطول باندې د خپل الله رحم وکي نو زکای دی وی یغفر لكم بخنا باو کی تاسو ته ذنوبکم د گناہوں استاسو ويدخلكم او داخل بکی تاسو جناتین باغونوتا تجری من تحتها الانهار چی جاری دی دلاندی دون اداغینا نهرونا یا د محلات اداغینا نهرونا ومساکنا اللہ بہتر کی تاسولا زائنا دا اسیدو طیباتن مزیدارو صاحب علی بکیلے روڑی گی خواہ زمان دا دنیا دا قرون سے یقینو ساتھ ایک قبرون دی خواہ تکا تورا دیارا دا من کو جوندانوں پا قبر کی تولو را جوڑو گرزو را گرزو ولی داسی قرون دور کری دی چپاقی کی دا ہوا دا غرمو ایسا انتظام نشتے وہ بس دلان دی باندی دی دلان دی دا باندی اسے کا یو میاش دو میاش نتری کی نو بس اے پا کتلو بھی دیو پر دلان دی باندی ناجوڑا پراتی ہوا زان لیو حیثیت لری نور زان لیو حیثیت لری زمان ستا پا کور کی نا رناشتا اکرانا دا دا بلپونو دا ہوا دا وغد قدرتی نا دا پاکو دا او چو اللہ دینا کی بیدی لارشی نو بیا پا کیو بل دا چنگو بازی سڑے خلو بل نہیں کی دا پلان کے کم دے کے ناسی اللہ وی ہے قرونا مدل در کم خواہ داسی قرون بدل درکم چی مزیدار قرون ہوئی چی اللہ ورطا مزیدار ہوئی دا بسومر مزیداری ہوئی نوزکائی سے ہوئی وَمَزْعَاكِنَا اللہ با ترکی تاسولا زائنا دوسیدو طیبا مزیدار فی جنات عدنین وباغلو دا ہمیشوالی کی باغونا بھئی ہمیشوالی یخ یخ آواغانی داسی لئیگانی ہو دا تازہ ہو دا قسمہ نہرونا چرتا دا شراب چرتا دا شودا چرتا دا گبینا اللہ نے منطور تنسیم کی ذالک الفوض العظیم دا کامیابی لویا دا کامیابی لویا دا اللہ نے منطور تنسیم کی
व उखरा इबारत महजूब दे वलकुम निअमतुन उखरा वलकुम निअमतुन उखरा और तासो दपारा बल यौ निअमत दे دا نعمتونو خود دی یو نعمت بلوم خدي او څنګه نعمت دی تحبونا چې تاسو محبوب غنئ هغه لارا چې تاسو محبوب غنئ هغه لارا یره هغه څه دی وای نصر من الله امداد دا اللہ دے وفتح قریب او فتح نزدیک نصر من اللہ وفتح قریب پاکستان کی ہدایات پر سیاست کی استعمالی کی سبیل خاندہ ہونا بورائی بولاری ہوئی نصر من اللہ وفتح قریب ایدہ خربیہ عجیب نو ٹوکا دا ڈراما دا ٹوکرائی بولاریا کوتا ویدہ کڑوی نصر من اللہ وفتح قریب اے ٹوکرائی دادا خلی کیا دیا نزکائی دے ہوئی نصر من اللہ امداد دا اللہ وفتح قریب او فتح قریب وبشر المؤمنین او زیر ورکا مومنانو لا زیر ورکا مومنانو لا اے بلا قائدہ یا ایوہ الذین آمنوا اے مومنانو کونوا انصار اللہ شیء امدادیان دا دین دا اللہ کما قال عیسی ابن مریم دانا جوڑی کی وہ سے دانا جوڑی خود بسا کر عبارت پر آو باسی اللہ کے برکار جوڑی کی خواہ اگدا سوائنو کما قال دانا جوڑی اور یاد ساتھ ہے تشبیح فقط پہ اطاعت کے دا کلی جزیاتو کے ندا فقط پیدار کی تشریح یا ایوہ الذین آمنوا اے مومنانو کونوا انصار اللہ شیء امدادیان دا دین دا اللہ وقت قولی لکم فوقع دا بینا زمان تاسو تھا وقت قولی لکم اپا وقت وینا زمان تاسو تا تکل از تاسو ویناو کم رکونو انصار اللہ یاد اللہ دا دی امدادیان شے کما قالا لکچی وینیو عیسیٰ ابن مریم للحواریین حواریینو تا من انصاری الاللہ سوک امدادی زمان الاللہ پتند اللہ کے سوک امدادی زمان پتند اللہ قال الحواریون وإلى حواریون نحن انصار اللہ منگا امدادیان دا دین دا اللہ اس حواریون بانی من خبر اپا مائدہ کی کرے ہوا بعض خلق کوئی گوبیانو زمانہ گوبیانو زیادی جان لہوتی بولتی ہوئی نا شہزاد جانو مارا ادھگتو خلق و اولاد معمولی نو صحیح نہ جی تفاسیروں کی وہی سے انکار نہ کو خدا نہ کیا رہا تو بیان یا ساتھائی کل چیدی عیسائیانو دا عیسیٰ علیہ السلام دا قتل ارادہ کا او کمرے تو پسے سڑے ہو لے اللہ عیسیٰ علیہ السلام جو اندے روح سرد جسم اللہ او د دوی په سترګو کې د دوی د عملګری نه دی دای دا شخکارا کله د عیسی دوی چې هغه د عیسی شو د نو په ځلاله درزه هغه د چې وی وځي نو بار راوځي یرا یو الګا وتی پانوس تاکا سشا څوک تی پانوس او څوک زی پانوس تی پانوس تاکا سشا کداتن دمنگا تیپانوس کاکا وجہ نہیں وہ عیسیٰ سے شاہ او کندا عیسائی وہ تیپانوس کاکا شاہ اللہ کی خبر اگر ہوا پدا غزے کے نبی تریدہ دے جوڑے شو
یو ګوره خدای وکړه لا یعقوبیه یو نه خدای خو نو خو ابن دیو پیدا جوړه ادرے مہینہ درے خدایان دی یو اللہ دیا یو جبریل دیا یو اللہ یو اب یو داسی وغیرہ دا درے والی نو دائی پا گیدر لگا نو پا آغا وقتی چکم تابدارو دا کمزوری ویو اڈالا چاہو ایمان راولو پا عیسیٰ علیہ السلام باندی چیرہ دا بندہ دا اللہ دی اور رسول دا اللہ تاکہ بندی کیا غدرے درے پیدا شوئی یعقوبیہ نستوریہ ملکانیہ یا ملکانیہ چادرے درے پیدا شوئی ادانن سبا چیزی کنا جو تا عرش پہ مستوی ہو کر زمین پہ اتر آیا مصطفیٰ ہو کر احکد یعقوبیہ دری الوان دی وہی میں صاحب رزق آئی دے ہوئی فآمانات پس ایمان راوڑیو طائفتم یودلی من بنی اسرائیل دا بنی اسرائیلونا پس باندی پاکدیت دا عیسیٰ باندی چی دا عیسیٰ بندہ دا اللہ دے اور رسول دا اللہ دے صحیح جی بندہ دا اللہ اور رسول دا اللہ دے وکفرت او انکار کرے طائفہ بل ادلی باقی تفصیل من پر صورت مائدہ کی ویلے اپنیتا اس تیادی اور پاکدیت دا عیسیٰ باندے من دا شیخ القرآن دا پنچبیر اللہ دے خسا دی آغا 33 نقطے کہ کم پاکدیت دا عیسیٰ ذکر کرے لے آغا من تا اس پر صورت مائدہ کی ویلے 33 نقطے پاکدیت دا عیسیٰ علیہ السلام رزق آئی دے ہوئی فَأَيَّدْنَا الَّذِينَ پس مضبوط منگا آغان کسان آمنوا چی مومنانو عَلَىٰ عَدُوِّهِمْ فَدُشْمَنانو دا دیباندی بیعتبار دا حجت بیعتبار دا حجت دا دلائلو فَأَصْبَحُوا ظَاهِرِينَ پس اگرز ایدہ دیہا غلب آمندن کی ظاہرین غلب آمندن کی نو تردیز پوری سورت صف وکا اللہ جون را کری سبا سورت الجمعہ اللہ تکرم سبی اللہ نبو عزت کی زمان کا درس پاقبل دربار کے قبول و منظور کی بالخصوص زمان دمور اپلار لپارا دنیانی کل لپارا زمان کا تمام اساتذی کرام و شیوخ لپارا اور تمام اہل حق علماء لپارا طلباء لپارا طالبات لپارا ستاسو لپارا ستاسو دمور اپلار اور دنیانی کل لپارا زمان دا پارا زمان دا اہل ویال لپارا زمان دا ورو لپارا زمان دا خور والو لپارا اور دا چا پزین کی چمنگ ناسوی دا زمرہ قربانی دا ہوئی دا ہوئی لپارا دا ہوئی دا قرآنی لپارا دا ہوئی دا مشران و کشران لپارا دی چم گاون لپارا اللہ دی دا کل لپارا ذریعہ دا نجات اور ذریعہ دا خلاصی ذریعہ دا بخانی برسی اور جس عمر مسلمانان دا دنیا میں رخصت شوی دی نمون و اسکو ضرورت نشتا اللہ دا کل معلوم دی اللہ دا کل بخنو اللہ دا کل قرآنوں کا دزر صبر ورش اور جس عمر بیمار دی کب قرونوں کی دی کب اسپتالوں کی دی کنالین دی کزنان دی مشران دی زوانان دی کشران دی معشومان دی اللہ دے کل شفائی کاملہ اور صحت کاملہ ہوگی اور جس عمر پریشان دی اللہ دے کل پریشانی کو خوشحال ہو گئی اور جس عمر بے اولاد دی اللہ دے کل جوڑے دا اولاد دا نعمت نڈک گئی چاچی نارینا اولاد نشتا اللہ دے داو جوڑے دا نارینا اولاد دا نعمت نڈک گئی اور جکر صاحب اولاد دی اللہ دے داوی اولاد سر من دا اولاد اللہ دے پل بدین کی قبول کی اللہ دے اپل دین صفایان ہوئی اللہ دے اپل پیغمبر صحیح عاشقان جوڑی اللہ دے اپل مور اپنار صحیح فرما کردار تابدار خدمتگار جوڑی اللہ دے من طول اپل بدین کی قبول کی اللہ دے من طول گناہونا معاف کی اللہ دے من طول گناہونا معاف کی اللہ دے من طول خاتمہ پر ایمان باندے نصیب کی اور خاص کر قوہ بزر کرن دا خیصہ کلیمہ لا الہ الا اللہ محمد رسول اللہ اللہ زمان کو جوابان میں جاری اور ساری وآخر دعوان الحمدللہ